ٻہوں زیادہ اساں اینوں حلوے والی دکان ہی لکے کھڑے ہیں، چنڳی بارش ہے۔ بارش بہت زیادہ ہے تے بارش تاں ݙکھیندے پئے ہیں۔ سوراں دے کم ݙیکھ، سوراں دے کم ݙیکھ۔ چت مریندے ودن۔ روڈ دی ادھ وچ ودن۔ اے اٹے والے کوں ݙیکھ ہے۔ اٹا چاہیے وچ ہے۔ اتنا زیادہ پاݨی ہے، تہاکوں پتہ ہے کہ ایں روڈ دی بالکل نکاسی کونی، نہ ساݙے اݙے دی ہے تے نہ ساݙے روڈ دی نکاسی ہے۔ اتنے ݙیکھو نالے وی بھرے کھڑن تے روڈ وی بھرے کھڑن۔ ونڄاں یکا نالی والا کچرا جیڑھا ہے نا روڈ تے ترا کھڑے۔ ونڄݨ ݙے استاد، ونڄݨ ݙے۔ تلے نہ لہاویں زیادہ۔ تلے نہ لہا، اڳوں تے ݙیکھ۔ اڳوں تے ݙیکھ، اڳوں تے ݙیکھ، اڳوں تے ݙیکھ۔ بہت زیادہ پاݨی ہے۔ یکا روڈ ڈھٹھا کھڑے اتھوں کول۔ اے سارے سیاسیاں دے حال ہن۔ نالے جو ہووے نا وݙے وݙے، پاݨی تے کم از کم کجھ تاں نکل ونڄے ہا۔ لڳا چلو، لڳا چلو، لڳا چلو، لڳا چلو۔ بارش تے گند تے ہر قسم دا یار ہے نا۔ او منجھی کوں ݙیکھ کریندا۔ نہ پاݨی ہے۔ ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے استاد، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے استاد، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے استاد، ونڄݨ ݙے۔ ونڄݨ ݙے استاد، ونڄݨ ݙے۔ اڳوں تے تھوڑا کر، اڳوں تے تھوڑا کر۔ گݙی تھوڑا اڳوں تے کر، گݙی تھوڑا اڳوں تے کر۔ اے ہن بارش دا حال، تے موٹرسائیکل کیتے سکے تے کھڑا کیتے۔ خاص کر ایں محلے دی بالکل نکاسی کونی تے روڈ سارے بھریج ویندن پاݨی کول، گلیاں سارے بھریج ویندن، موٹرسائیکل والیاں دا حال ݙیکھو، ہر بندہ ذلیل ہے۔ سیاسیاں کݙہیں ایں روڈ تے اور انہاں گلیاں کݙہیں وی توجہ نہیں کیتی۔ اڄ توں کتنے سال تھیندے پئن، کݙہیں ایں محلے دا کم نہیں تھیا۔ نہ کوئی سدھی نالی ہے، نہ سدھا روڈ ہے۔ ایں روڈ نال زیادہ آمد رفت وی ہوندی ہے، کالج وی ہن۔ ٹول پلازہ ہر کہیں کوں یاد ہے، ہک 150 روپے دے پچھوں سارے علاقے والے اٹھے کھڑن بھئی ختم تھیوے، ختم تھیوے۔ اساں وی لائک کیتے، چلو بھئی ختم تھیوے، انہاں دا 150 بچے۔ تے تہاکوں انہاں روڈاں تے we focus کرݨا چاہیدے، تہاکوں خیال کرݨا چاہیدے بھئی انہوں وی کوئی شاید غریب لوگ، امیر لوگ راہندن، ہر کہیں واسطے مسئلے مسائل ہن۔ اللہ دا نام منو، ساݙی ریکویسٹ ہے انہاں سیاسیاں کوں کہ ساݙے محلے تے تھوڑا نکاسی دا مسئلہ کرو۔ ساݙے محلے نکاسی بالکل کونی۔ ساݙے مین گلیاں ہن، گلیاں تے ہݨ پاݨی چھوڑوں۔ کوئی باتھ روم نہیں بݨا سڳدا، بالکل نکاسی کوئی نہیں۔ کتنے سال تھیندے پئن، پورے محلے آباد تھی ڳئے، حالے تک نکاسی کوئی نہیں۔ روڈ ہی پاݨی کول بھرے کھڑے۔ نکاسی دا مسئلہ حل کرو۔ اے پاݨی دا۔ اے حال ہے عوام دا۔ عوام پاݨی چ اوکھی تھئی ودی ہے۔ تے اے جیڑھے چھوہر کھڑے نا، آندے ویندے کوں نہیں لنگھݨ ݙیندے۔ ٻہوں سوہݨی عادت ہے، ایݙے کھلدن، چہوکراں ݙیندن پرلے کوں۔ قصور سیاسیاں دے تے جھلویندی عوام کھڑی ہے۔ دھاوݨ لڳ۔ فٹ 1.5 فٹ پاݨی کھڑ ویندے روڈ تے، 2 فٹ۔ ایݙا پاݨی دریا بڑا کھڑے، ٻال دھاندے ودن۔ اے ہن پاݨی دے حال۔ تے جݨا ٻئے پاسے لڳا ویندا رہندے، ٹیوب تے جݨا ویسی، 14ویں موڑ تک۔ مسئلے کوں اللہ کرے کہ سیریس گھنو، ڳلی اچ پاݨی ݙیکھو، تقریباً فٹ 1.5 فٹ ایں جاہ تک پاݨی آ ویندے، ٹھیک ہے، سارا پاݨی وی پاݨی ہے اور اے 14ویں موڑ تک پاݨی ہوندے سارا۔ انہاں دا صورتحال ݙیکھو، اڄ دا نہیں ہے، کافی عرصے دا اے مسئلہ ہے۔ تے تہاکوں ڳلی میں ݙکھیندا پیاں، اتنا پاݨی ہے کہ لنگھݨ دا رستہ ہی نہیں۔ اے ڳلی دے حال ہن۔ کیڑھے حال نال ویندا پیئیں؟ ٻہوں سارے ڳلیاں ہن، ویسے تاں اے ٻہوں عرصے کول ڳلی ݙیکھ، انہاں آپ نکاسی بݨائی ہے تے ایں ڳلی اچ بالکل نکاسی کونی۔ جݙاں دی بݨی ہے، محلہ ہے، گھر ہن، کہیں قسم دی نکاسی کونی کہ پاݨی نکلے۔ کہیں ویلے روڈ والے تے کپ چھڑن۔ ایں ڳلی دی نکاسی ضروری ہے، جیڑھی ڳلی اچ وی کونی نکاسی ضروری ہے۔ ٻہوں محلے والے اساں اوکھے تھینے ہیں، ٻہوں مشکل تھی ویندے۔ بارش ݙیکھو لنگھݨ دا رستہ ہی کونی۔ اے نکاسیاں دا حال ہے، اپݨے اپݨے حوضے نہ بݨائی پن، ولا انہاں کوں وی صاف کرݨا پوندے۔ کہیں قسم دی کنوں نالی ݙسدی نے۔ اے ہفتہ پاݨی تاں نہیں نکدا، اتھاں کھڑا رہندے۔ صوبہ توں ولے آنے آئے۔ صوبہ توں ولے آنے آئے تے سارے راہ پاݨی جھاگ کے ویݨا پوندے تے پاݨی جھاگ کے آوݨا پوندے۔ اے ہن ساݙے سیاسیاں دے حال۔ ہاں۔ اے علی امین ساݙے کم کریسی، اے سیاسی ساݙے کم کریسن۔ ہفتہ اساں پاݨی چ لنگھسوں کھڑے۔